اردیخان جلیل ده 24 تباخا 1932 ده لعریوانی تیدنه. دکتر زمان ناسیه، پروفسور، زارگوتن و روناکبیره کی کرد به ناو دنگه. ده سال 1951 ده لزانینگاه ایریوانه بشا فیلولوژی دخوینه و ده سال 1956 ده جی توادگه. همان ساله ل اکادمیا زانسته یا ارمنستان ده بشا کردولوژی ده مینا آسیستان کاردکه. جلیل یکمین آسیستان بشا کردولوژیه. ده سال 1957 ده لزانینگاه لنینگراد ل انستیتیا زانستی یا روژاوا ده کرسی کرد ده دست بکاردکه. اردیخان جلیل یکمین سپیکر رادیویا کردی و 3 سالان بیکاری دکه. دمک ببرای خواه جلیل جلیل و خوشکا خواه جمیل جلیل رجی لگرجستان و ارمنستان لهرمین کو کرد لیدجین دگرن و لسر زارگوتن و ادبیاتا گلیری کرد خبات خواه دمشینن. برهمین بیهم پا دردخن و برهف دکن. ده سال 1958 ده چه سردان باشور کردستان لور لسر زمان کردی لیکولینان دکه. دیسا ده سال 1907 ده لسر کردین کو سرگونی قزاکستان و ترکمنستان بونه خباتان دکه. اردیخان جلیل جبو کردان گلک بر همین هیجا لپی خود هیله و ده 20 جوتمها 2007 ده لپترزبورگ ده چه سر دلوانیا خواه.